دروت ءُ درہبات شرپمندیں چاروک گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند ءُ جاگہ نشتگ ات، وش ءُ دراہ سلامت بات ات، امروز بہار بات ات، گم ءُ گڑتی مہ گندات ات۔ شرپمند شما زان ات کہ ما وتی یوٹیوب چینل ءِ وسیلگ ءَ ہما واجہ ہم گپ تران کنیں کہ آہانی ہمراہداری، ہمگرنچی گوں بلوچی ساز ءُ زیمراں ءُ ما جہد کنیں کہ ہما مردم ہم گند ءُ نند بکنیں کہ آ بلوچی زگریں زیمر ءَ مارا شون بہ دیاں، مئے راج ءَ، مئے نوکیں پدریچ ءَ۔ مرچی گوں ما یک انچیں واجہے گوں ما گپ ءُ تران ءَ ایں، ما آئی گوں ما گند ءُ نیاد کنگ ءَ روگ ءَ ایں کہ واجہ ءِ نام آئی ءِ پجار ایں۔ وھدے ما بلوچی میوزک ءَ 80 ءَ چہ پیسر چاریں، 980 ءَ چہ پیسر بلوچی ساز ءُ زیمر ءِ جدائیں رنگے، کلاسیکل موسیقی ءِ نیمگ ءَ رویں، آئی ءِ جدائیں رنگے، بلے 80 ءَ چہ پد کہ ما کائیں، لہتے کہ استیں ناماں، آ نامانی توکا یک براہداریں نامے، ظاہر تریں نامے کہ آئی ءَ بلوچی زیمر گوں نوکیں زمانگ ءِ رنگاں گوں انچو آورتگ ءُ پیش کتا، راج ءِ دیما آ لاڑو بہ بی، آ لیلو بہ بی، آ چاچ بہ باں، آ نازینک ءُ غزل بہ بی کہ غزل ءِ وتی اصل رنگ بلوچی ءَ و نہ ایں، بلے واجہ کہ استیں غزل ءَ را بلوچی ءِ توکا انچو آورتا پیش کتا، وتی کلاسیکی موسیقی ءِ توکا انچو ظاہر کتا، آ انسٹرومنٹانی دروشم بہ بی کہ آئی ءَ کارمرز کتگ، سازانی دروشم بہ بی آئی ءَ کارمرز کتگ، تہرانی دروشم بہ بی کہ آئی ءَ کارمرز کتگ۔ آئی ءَ بلوچستان نہ بلکہ دنیا ءِ ہرچ کنڈ ءَ کہ بلوچے نشتہ، واجہ ءِ نام ءَ آئی ءِ کرد ءَ چہ زانتکار ءُ پجار۔ مئے مرچیگیں مہمان انت بلوچی زبان ءِ کوہیں بالاد، موسیقی ءِ ساز ءُ زیمر ءِ مزنیں نام استاد نور محمد نورل۔ بیا رویں استاد نور محمد نورل ءِ گوما گپ ءُ تران کنیں، استاد ءِ زند ءِ بارہ ءَ جست کنیں، موسیقی ءِ سفر ءِ بارہ ءَ جست کنیں، موسیقی ءِ ہما کہ ٹیکنیکل چیزاں، ہما کہ مانگیشگ استاں، ہما کہ چپ ءُ راست استاں، اے سجہیں چیزاں گوں استاد ءِ گوما حال احوال کنیں، گپ ءُ تران کنیں۔ بیا گڑا استاد ءِ نیمگا۔ استاد نور محمد نورل، ما ترا وش اتک گوشیں وتی دیوان تہا، تئی منتوار ایں کہ تو اے گران بہائیں وہدا وتیگا مارا دئیگ ءَ گوں ما نشتگ ئے۔ اے مئے واستہ شرف ءِ گپے استاد، ما تئی دیوان ءَ نشتگ ایں۔ وژنام بئے، وژنام بئے، وشیں سلامتی، باز وشیں گپے کہ مرچی تئی گوں ما ہمزان ءُ ہم دیوان ءَ۔ باز روچے مردمان مارا جست ہم کتا، بے اسحاق تئی کرا اتکا؟ من گو کئیت ایں، کئیت ایں، وتی ٹیم ءَ کئیت ایں۔ تو بہرحال الحمدللہ ہما وہد ءُ ہما ساعت ہم اتکاں کہ ما شما مرچی یک جاگہ ایں۔ جی، جی۔ باز وشیں گپے، خوشحال بیتاں۔ سلامت بات ئے استاد۔ بچار تئی انٹرویو بازیں جاگہ شنگ ءُ تالان بوت، مردم تئی باروا زاناں، گوشگ ءِ ضرورت نہ بیت۔ بلے پدا ہم ہما کہ مئے نوکیں چاروکاں کہ نوک مارا کہ استیں جوائن اش کتا، ڈنی ملکا نشتگاں، خلیجا نشتگاں، ایرانا نشتگاں، منا ہم باز وہدا کہ استیں جست کناں۔ استاد چو وا زاناں کہ مردم کہ تئی بنیادی تعلق کہ استیں نوشکی ءَ، بلے پدا ہم تو وتی مئے چاروک ءُ گوشداروکاں وتی فیملی، کہول ءِ پژدر ءِ بابت ءَ، وتی پیدائش ءِ بابت ءَ، وتی کسانی ءِ بابت ءَ مئے چاروکاں گوشداروکاں چیزے۔ وشیں گپے، باز جاگہ ءَ کال تئیگا انٹرویو بیتگاں۔ اولی گپ ءُ جست ہم ہمے بی کہ بھئی تو چیا پیدا بیتگے؟ تو بہرحال منی پیدائش واقعی نوشکی ئیگے۔ نوشکی آ زمانگا ضلع چاغی بیتا، انی وت تحصیل انت ءُ وت ضلع انت۔ او 1944 منی تاریخ پیدائش انت۔ بلے ما 40 روچ ءَ بیتگاں، ما اودا چہ پدا در اتکگیں نوشکی ءَ چہ۔ منی عمر 40 روچ بیتا۔ چیا کہ منی ماتا قول کتا بیتا کہ منا چک بینت، چک نہ بچاں۔ منی یک مستریں براتے بھی بیتا، آئی ءَ قول ہما ٹیما کتا بیتا کہ منا چکے کہ بی ما برانی قلندر ءَ۔ تو اے و بلوچی ٹک ٹاک است مئے کرا۔ گورانی بکشاتگیں چیز انگا ایر مئے کرا۔ تو 40 مئے ہما 44 دا والا حساب ءَ 40 کہ ششتا، باقاعدہ مانا زرتگے ودا من، منی پت، منی برات، مستریں برات حاجی محمد ابراہیم و منی پت صوفی بختیار، منی مات گل بی بی۔ ما اودا چہ سفر کتگ و اتکگیں سیون شریف ءَ۔ سیون شریف ءَ باریں چنچو روچ نشتگیں اودا، آئی ءَ چہ رند منی مات ءَ خواہش کتا، پت ءَ گوشتگی کہ مئے مزنیں یک خاندانے ادا کراچی ءَ ایں، اے چکانا اتکگی گڑا بیا رویں ہمودا، کراچی ءَ بھی رویں یک بارگی۔ گڑا اودا چہ مارا زرتگ ءُ آرتگش کراچی ءَ، کراچی ءَ کلاکوٹ ءَ۔ کلاکوٹ ءَ منی ناکو، منی مطلب مات قوم منی ہمدا بیتا۔ تو ما ہمدا جاہ منند بیتگیں۔ آ دور مئے بزگی ءِ دور بیتا۔ ما و خیر کسان بیتگاں، بلے اے ہبر ما وتی مستریناں چہ اشکتا کہ واپسی مئے روگ نہ بیت نوشکی ءَ۔ وجہ ہما کم دستی او زرے نہ بوگ، مالی وسائل چو نیست اتاں۔ منی آریپیں پت کہ ہستیں، آئیا گل بند لچکاری کتا بیتا۔ گلے لوگ بستگ، آ زمانگ ءَ زیادہ تر لوگ ہم گلے بیتگاں، آئی ءَ لچکاری کتا بیتا۔ ادا اتکا تو آئی ءَ ہما لچکاری ءِ کار ادا چے نہ بیتا، اے شہر شہرستان اے کراچی۔ تو آئی ءَ پدا بوجا کشتا، مطلب جوڑیا بازار ءَ شتا، بوجا کشتا، کدی رستگے، کدی نہ رستگے، بہرحال ہمے سک واری ءِ دور ات۔ تو اے وجہ چی پدا ما واتر بیت نہ کو نوشکی ءَ۔ گڑا چیزے وقت ءَ رند پدا منی پت وفات بی۔ پت کہ وفات بیت، مزید یعنی ما پشت کپتیں۔ منی برات بھی کسان ءَ، بلے آئی ءَ وانگ مانگ ءِ حساب کتاب یلہ کتاں تو لگے کارا، ہوٹل موٹل ءَ ادا اودا کارے کت، مارا والینگ و پالینگ ءِ واسطہ۔ تو اے پیمی ءَ جو ہستیں ما پدا کلاکوٹ ءَ ہمدا جاہمنند بیتیں، ہمدا ما رست مزن بیتیں۔ و پدا منی ماتا چونکہ قول کتگ ءَ منا سیون ءِ واسطہ، سیون شریف ءَ، اودا پدا سیون شریف ءَ کئیت مزید دگہ قولے کاں کہ ما ہمک سال کارانی۔ تو انچوش بیت گڑا واقعی تانکہ زندگ ءَ ہمک سال ما شتہ بیتگیں سیون شریف ءَ۔ جی ہو۔ استاد، گڑا تئی چونکہ ہما کہ لوگیں، کہولیں، تئی کماشیں، آ نیکراہی مردمے بوتا۔ جی ہو۔ ترا مطلب اے ساز و زیمر ءَ گوں چہ کسانی ءَ حب است ات یا چوشیں چیزے است ات، تئی ہمساہگے، سنگتے، کسے کہ ترا ساز و زیمر ءَ گوں حب بہ بیت؟ منی چوناں اصل ءَ منی قول قصہ ءَ ماتوئی بھی من است نا۔ منی پت ءَ دو سیر کتا بیتا، یکے ہمودا وتی علاقہ ءَ وتی مردمانی توکا۔ منی پت چوناں ٹرائب آئی ءَ مینگل ءَ، مینگل جراسیزی۔ او آئی ءَ سیر یکے پیسرا کتا بیتا، آئی دومی سیر جو منی مات ءَ گما بیتا، اے ٹائم ءَ منی پت اتکا بیتا سراوان ءَ۔ سراوان ءَ آئی ءَ ہمے لچکاری ءِ کار کتا۔ او صوفی مردمے بیتا، باز تچکیں سیدھیں مردمے بیتا۔ ہمدا گڑا منی مات ءَ گما ایشی ءِ نکاح بیتیں۔ پدا چیزے ٹائم ءَ رند ءَ زیریت کہ نوشکی ءَ، نوشکی ءَ چہ پدا سلسلہ دیما روان بی۔ منی یک برات، منا براتو، او، مطلب آ ماتا چہ منا گوار، چار گوار استاں، او برات استاں۔ ہمائیں جتکا یک براتے بیتا محمد حیات، آئی ءَ رباب جتا۔ رباب جتا۔ رباب جتا آئی ءَ اور باز خوبصورت ربابے جتگی، منا یاد ایں۔ آئی ءِ رباب ءَ ما کمو قصہ کارگ لوٹاں۔ جی، جی۔ آئی ءَ ہر ٹائم رباب جتا، جنگ جنگا آ بے خود بیتا۔ جنگ جنگ ءِ توکا یک انچیں ٹیمے اتکا، بے خود بیتا، آئی ءِ دستانی کار کنگ، آئی ءِ چی کتا خبر نہ کپی اچ۔ یک عجیبیں، یعنی آئی ءِ سرا یک وجدے طاری بیتا۔ و پدا ہر ٹیمے آئی ءَ جتا، ہمودا لوگا جتگی، ہر ٹیمے آئی ءَ رباب جتا، گڑا ہما شپا مئے لوگ ءِ توکا یک آسے روک بیتا۔ یک گولیں آسے مئے ہما لوگ ءِ چاپڑ ءِ توکا چو ترتا باقاعدہ۔ اچھا، اے آس مردماں وت روک کتا یا نا شما؟ نہ، نہ، دیستا۔ اچھا، دیستا۔ کہ یک انچو روشنائی یے، آسے وڑی، ہمودا تریتیں۔ ہر ٹیمے یہ جتا، ہما ٹیما بیتا، دگہ ٹیما نہ بیتا۔ واہ۔ یکے ہمے، دومی پدا منی برات ءِ توکا یک چیزے بیتا کہ شپا پاد اتکا، باقاعدہ شتا دروازگا پچ کنا، انگو آنگو چارتگی، کدی در اتکا، مردم گتا یار آورتا، بھئی چیے؟ گوشی منا مردمے لوٹگا ایں۔ اے سلسلہ آئی ءَ گوما بیتگاں۔ مئے مردم پریشان بیتگاں کہ کجا یک روچے انچو مروت گار مہ بی۔ اے عجیبیں مسئلہ اے نا۔ بہرحال آئی ءَ اے دو سے چیزاں مارا اودا مردماں ہبر کتگاں، ما اش کتگاں۔ ما وتی اے برات بھی دیستا، بلے من دیستا، محمد حیات۔ محمد حیات، جی۔ جی، او اے نوکری ءِ سلسلہ لاپ ءِ شوہازا اے آنگو نوکونڈی ءَ شتا۔ تفتان ءِ نزدیک ءَ یک جاگہے ہستے، نوکونڈی کننتی۔ جی۔ ایشی ءِ روزگار ءِ حساب ءَ ہمودا جاہمنند بیتاں اور روچ مرچی تک ہوانگو رہاں۔ لاپ ءِ شوہاز ءَ مردم سرگردان آں، منی خاندان جو ہستیں خضدار ءَ چہ بگر تاں کہ نوکونڈی تک منی پت قوم تقریباً ہمے علاقہ ءِ توکا شنگ شانگ ایں۔ ہو۔ لاپ ءِ شوہاز ءَ بیچارگ سرگردان آں، ہر یکے ہر جاگہ نوکری ملتا۔ جی۔ لہتے کلات ءَ نشتگاں، لہتے خضدار ءَ آں، لہتے کوئٹہ ءَ آں، لہتے خاران ءَ آں، لہتے نوشکی ءَ آں، لہتے کونڈی ءَ آں، مطلب درو انچو شنگ شانگ آں۔ تو بہرحال منی برات شریں ربابی بیتا، پدا پروگرام بیتگاں، محفل بیتگاں، ہما لوگانی توکا گیدرنگ والا سیرے یا دگہ خوشی بیتا، گڑا شتا اشاں جتا۔ اودا منا یاد ایں، خصوصاً لہتے شعر کہ آیاں ونتگاں، زیادہ تر فارسی ونتگش، بلے شعر آیانی زیادہ تر فارسی بیتگاں یا اردو بیتگاں۔ یک شعرے منا انگت تک منی ذہن ءِ توکا ایں، آئی ءِ اے دگہ بند منا نیاینت، بلے دو بند آئی ءِ منا یاد آں، ما کدی کدی سوچ کناں یار، اے منا برستیں ما گوشتگا۔ ہاں۔ باز وشیں طرزے و باز وشیں گال انت کہ چی تدبیر مسلمانم کہ من خود را نمیدانم۔ واہ۔ چی تدبیر مسلمانم کہ من خود را نمیدانم، نہ ترسا و یہودیم، نہ گبرم، نہ مسلمانم۔ باز وشیں، یعنی تو مانا بکن، بچا کجا روتے۔ باقی آئی ءِ آدگہ گال منا یاد نہ آں، ہمے سرگالی منا یاد آں۔ جی۔ و ایشی ءَ چہ علاوہ بھی دگہ ہم لہتے ہست اتاں، فارسی ئیگاں بلے۔ جی۔ نزاناں رومی ئیگاں یا کئی ئیگاں، اودے جو مزنیں شاعراں فارسی ءِ، ہمایانی شعر زیادہ تر ونتگ انت۔ تو منی برات بہرحال ہبرے گوشگ ءِ مطلب اش انت، برات منی ربابی ءَ بیتا، بلے بس ہما اشکنگ ءِ حد تک منا چین بیتا و دا ٹیما۔ بلے وہدے ما اینگو کہ اتکگیں کراچی ءَ۔ کراچی ءَ، کراچی ءَ قدرتی ما انچو بس گیگان کتا۔ آ زمانہ سائیکل ءِ زمانگ بیتا۔ آ دور ءَ کہ من گیگان کتا، آ سائیکل ءِ دور بیتا یا دگہ لہتے جنین آدم گشندہ بیتگا انڈیا ءَ۔ انڈیا ءَ۔ اچھا، بلوچ گڑا آ زمانگ ءَ کیاں مطلب گشگا ہاں، چوش مئے حیال ہستیں؟ آ زمانگ ءَ گیشتر وہ فیض محمد بیتا یا گڑا ہما پہلوان بیتگاں۔ پہلواناں ادا باقاعدہ محفل کتا مئے کرا کراچی ءَ، لیاری ءِ توکا۔ بلے۔ پہلوانانی محفل بیتا، منا یاد ایں، من شتگاں، ما اشانی سرا کندتاں، مذاق اڑائینتا۔ ہر یک سرین بستگ و نشتگاں، اودا آئی ءَ ہے، ہے، ما مذاق اڑائینتا، اڑے، اے چی ہے یار؟ کسانی ءِ زمانگ ءَ۔ او، کسانی ءَ گوشی، ما آ ٹائم ءَ سمجھتا نہ اے چیز۔ منی نہ سمجھگ ءِ یک دگہ کسے من ترا گوشاں۔ سید، منی زمانگ ءَ بیتا سید۔ جی۔ او منی یک شاگردے تاج محمد طاہر۔ تاج محمد طاہر شاعرے، چوناہا آئی موسیقی ءَ منی کرا شاگردی بیتا۔ اور آ زمانگ ءَ من وت شاگردی بیتگاں، تاج محمد طاہر منی شاگرد بیتا۔ بلے۔ من ءَ یاد ایں کہ یک رندے دا لیاری ءَ یک مشاعرے بہ گیا۔ لیاری پروجیکٹ ءَ یا کجام ءَ، انی جو بلوچ اتحاد ءِ جو چینے دفتر، دفتر ہمدا۔ ادا یک مشاعرے بہ گیا، گڑا محی الدین میار، جی۔ یک شاعرے ات، جی۔ تاج محمد طاہر ءِ استاد ات۔ تاج محمد طاہر و من، ما سئیں روگیں مشاعرے ءَ۔ ما اتکیں ہمدا نشتیں، سید وغیرہ درو نشتگاں، بازیں اتاں آ زمانگ ءِ شاعر نشتگ اتاں۔ ما ہم شو نشتیں کمکے، منی خیال ءَ ما 10 منٹ ءَ چہ زیادہ نہ نشتاں۔ اے چی یار، باری سمجھ ہی نہ آئے کہ چی بئیگ ءَ۔ یعنی ما چوشیں یک پرکیفیں شریں یک دیوانے ما یلہ دا در اتکاں۔ ناسمجھی، کسانی۔ من گو بھئی شما نشتگے، شما وتی شعر شاعری بکنے، من رواں۔ تو اے قدر میں ناسمجھی بیتا، ہمے واسطہ پہلوان مالوانان ما ہچ چین نہ کتا، اے چی یار۔ البتہ مکیش و سیگل، خبر نہیں کجام امبالا والا، بارے چے چے انچے لالت نام تن لاتے کوانی۔ ما آ اشکتگاں، ہمایانی گیگان کتا ما۔ گیگان پدا منی انچیں عادتے بیتا، آئی ءِ وجہ بھی آ، منی عادت گوشگ ءِ گانا ءِ ہر وہد ءَ شور ءِ سرا گانا کنگ۔ آئی ءِ وجہ اے بیتا کہ ما ہمودا کہ نشتہ بیتگاں، ہما جاگہ ءَ کلاکوٹ ءَ، منی گلی ءِ سینٹر ءَ من نشتہ بیتگاں، مطلب گلی ءِ بیچ ءِ نیمگ ءَ منی لوگ بیتا۔ گلی ءِ اے سرا بھی جنانی حال وال بیتا، آ سرا ہم جنانی حال وال بیتا۔ مردماں گوشتگ کہ جن ہستیں۔ جن ہستیں اور بیتا واقعی۔ ہاں۔ آیانی چیزے واقعات بھی بیتگا نا۔ اودا چہ خبر کپتا کہ واقعی دا جن ہستیں۔ گڑا من ترسا چہ من شور سرا گانا جتا، گانا جنان کتا اتکاں لوگا۔ سر شپا۔ بلے ترس بیتا نا، او واقعی انچیں واقعات بیتگاں، مئے دیما منی جندا معلوم ہے واقعاتانی۔ یعنی چیزے ہستاں ما چم وت نہ دیستگاں، بلے مئے دورا بیتگاں، ما اشکتگاں، بھئی چو، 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 ادا چو بیتا، ادا چو بیتا۔ یک ترسے بیتا مارا۔ پدا ہمدا ہمے گلی ءِ توکا راہ ءِ سرا یک کرپاس ءِ درچکے بیتا۔ مزنیں درچکے، کرپاس گوشنتے، بارے چی چیزے، بلے اے نام ءَ کرپاس کننتے۔ ایشی ءِ سرا بھی یک جنے بیتا۔ یعنی اے ہبر مشہور بیتگاں کہ بھئی ادا جنے، اودا جنے، ترس بیتا، خوف بیتا مارا۔ آ زمانگ بھی پدا لالٹین ءِ دور ات۔ مئے لوگا وا منا یاد ہے بتی روک نہ بیتا۔ مئے لوگا مئے نی انچیں تنگ دستی ء، یکدم ہما بزگی واری والا حساب ات۔ تو دگہ یک خبرے مرچی من کناں کہ من منی جند ء نان مسیتی کتا، یعنی انچو گندے طالب کاینت لوگانی دپا اوشتا، طالب لوگا چہ نانی چیزے دینت، ہمے پیمیں کار من بھی کتا۔ باقاعدہ ما شپا شتگاں، بلے منی سئے لوگ بیتگاں بس۔ ہمے سئیں لوگاں من شتاں نان مسیتی کتا اتکگاں بس۔ منا لوگ مردماں منع کتا دگہ جاگہ مرو، بس ہمدا روئے، ہمے سئیں دوئیں لوگاں ہرچی کہ کہتے اوکے۔ اے کار ما کتا۔ او چیزے وقتا، بلے منی برات پدا کارا لگیتیں ہوٹلے آ۔ ہوٹل ء منی برات کار کنتیں، واجہ ابراہیم کار کنتیں ہوٹل ء۔ ہوٹل ء آخری ٹائم ء ہرچی کہ ہما بچتگیں بینتے، نانے ٹکر بیاں یا چے بیاں یا گوشتے بوڑے یا دالے، اے مچ کتاں آورتگنتے پدا لوگا۔ آ ٹائم آئی ء یک 10 پیسہ یے رستہ بیتا، آئی ء دیہاڑی ہمے بیتا۔ بہرحال شپ ء ٹائم ء پدا ہمے آورتگنتے، ما ہمیشانی سرا گزارہ کتا۔ مئے سہب ء ناشتہ بھی ہمے بیتگاں پدا۔ آ یک سکیں بزگیں دورے ات۔ تنگ دستی۔ ہو، پت نیست ء، مات بیچارہ جنیں آدمی ء، برات ء آ بھی کسان ء، من و آئی ء چی بھی کستر اتاں۔ من و کاری حساب ء نہ اتاں، من انچو بس یلہ اتاں۔ بہرحال منی گانا ء گوشگ ء یک سلسلہ ہمیشہ کہ من ہر وہدا ہمیشانی گیگان کتا، ہر وہدا ہمے شعر مہر گوشتگاں۔ تو منی برات ہمے چیزا محسوس کنت۔ منی برات اے ٹائما استری ء دکانے ء گولیمارا، استری ء دکانے ء وتی دکانے کنت۔ کارا بیتیں گڑا منا زیری با۔ بی تو وانگ مانگ نہ کنے، اے ٹائما واقعی من وانگ وتی حل کتگا۔ وانگ بھی منی مسئلہ چوش ات کہ ما ہمدا میتگ ء منی یک اسکولے است، انچو گوشتگ ات ماڑی والا اسکول۔ ہمے ماڑی والا اسکول ء ما چار ونتگا، پنچمی ء منا برت براتا سادربر ء عزت خان اسکول کوئی انچیں نامے ء۔ او غریب شاہ سادربر۔ ہمدا منی خیال ء اسکول انگا ہستیں، عزت خان چے انچیں نام انت۔ ادا منا برتے، بلے ادا منی دل نہ لگت۔ ما ہر وہدا غیر حاضر اتاں، ابسنٹ اتاں اور نوکیں نوکیں مردم اتاں، یعنی منی آ ماحول جو ادا آ نیستا نا، او تو درو نوکیں چیز اتاں۔ منی بس اے ٹائما نہ لگگ ء ات۔ گڑا منی برات ء رندا خبر کپی کہ بھئی اے اسکول مسکول ء نہ روگ ء، من یک روچے گریتیں، سیدھا با پدا اسکول ء ماسٹر ء کرا بھئی چکے۔ آ چاریتیں، آ گوشی بھئی ایشی ء بارے چیچو ٹیم ء ابسنٹ ء۔ ما ایشی ء وتی نام کشتا، ایشی ء خارج کتا ما۔ ارے بیا بھئی، نی برات حیران بی، جست کن بھئی، ارے چون؟ ما نوانا بھئی۔ پنچمی ما ہمودا مطلب تو سوگو پنچمی نہ کو بھی ما۔ زرت کین گڑا من براتا بو وتی کرا استری دکانا۔ استری دکانا ما شد آنی اودا گلی مارا ہمیں جاگہ کہ میں استری دکانا ہمشی دیم پہ دیما 60 نمبر بس اسٹاپ ہیں۔ آ زمانگ ء 60 نمبر چلگ ء لی مارکیٹ ء چی منگے پیر۔ تو ہمدا یک بان بندیں جاگہے یا گلے لوگے ء بیچ ء پورا سینٹر ء ایشی دیم پہ دیما پدا اسٹاپ ء، بس اسٹاپ ء۔ اے ہستا مکران اسپورٹ کلب، مکران اسپورٹ کلب ات۔ ادا بلاہیں گراؤنڈے ات آ زمانگ ء۔ اے لوگ جاگہ نیست اتاں، مزنیں گراؤنڈ یا مکران گراؤنڈ ء یہ نام ات۔ اور ادا کلب جو ہستا، اے مکران گراؤنڈ کلب ات۔ شپا ما ادا میوزک پروگرام کتا جتا۔ استاد عمر، استاد محمد عمر بلوچ ء کلب بیتا ای، ادا مردم اتکگاں، گانا بجانا بیتا، استاد ء بینجو بھی وت جتا، طبلہ بھی جتا، استاد ہارمونیم بھی جتا، استاد ء تانپورا بھی اے کارمرز کتگاں، وت گوشتگی بھی شریں۔ شمئے دکان دیم پہ دیما ایں، دیم پہ دیما ایں، او۔ تو اشانا ہر روچ گندگا ئے۔ ہمک روچ اے منی سلسلہ لگیں۔ اچھا، برات ء بارے ذہن ء چی ات؟ ورشی تو گانا سکے اڑے؟ تو مردم کر جر کتگاں۔ ہاں، گو او۔ مطلب، برا استاد کرام گو صحیح ہے۔ منا آورتے استاد محمد عمر کرا۔ السلام علیکم، وعلیکم السلام۔ استاد، یہ منی برات ہے، چوشیں پلانی، چو ہمارا کر کتا یل داتا۔ استاد کو شرے گپے۔ ہاں بچہ، تو واقعی چیزیں کنگ لوٹے؟ من گو ہو۔ نو چے کنے؟ من گو بینجو جنگ سکا۔ منی برات بھی حیران بیت۔ ما تے گانے واسطے بینجو تکی۔ ما ادا دیستا استاد ہر وہدا بینجو جانا۔ اے تو بس بینجو منا چے بیتا کہ یار استاد چر بینجو جا، میں شکر بینجو سکاں۔ ما ہمے وڑا بینجو جنگ بزاناں۔ تو آ بھی حیران، استاد براتا گوشت بھی، گوشی، بھئی، من ترا گانے واسطہ آرتا، تو سجے ملک سرا زرتا گانے، و نی ادا گوشی، من بینجو سکاں۔ من گو، ہو، من بینجو سکاں۔ استاد بھی اوکے کو، گوشی، بلی کہتے ہیں، مسئلہ نہیں۔ اے پیمی ءَ جو استے ما اتکاں بینجو ءِ استاد ءِ کرا گٹا بند بیت و بینجو ما شروع کو ہمدا۔ بینجو ءِ چونایا بقول استاداں چی درستاں چی گرانتریں کارے بینجو۔ درستاں چی آسانیں کار باجہ ءِ۔ و پدا اے غزل مزلانی توکا باز ہمراہ داری کنتے۔ باجہ پلے کنگ دگہ چیزے اور گانے گما جنگ دگہ چیزے۔ گانے گما ہمشی کہ آ ترا را سر دنتے، آس دنتے۔ صحیح۔ باقی پلے کنگے واسطہ دگہ حساب کتابی ہے۔ بہرحال، بینجو چی گرانیں چیزے، ما ہمیں گرانیں چیز زرتگا۔ بلے منا یاد ہیں، او انگت تک منا یاد ہیں، ہما سبق کہ استاد منا داتگاں، سارے گامے، آئی اتکا اول سرا کہ منا یک استائی داتی۔ گا، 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 رے، گا، ما، پا، ما، گا، رے، سا، نی، دا، نی، رے، گا۔ 16 ماترا ہے کلیانے توکا استائی منا داتے کہ ایشیا یاد کن۔ گڑا ما ہمچی ما سرپوٹ بیتگاں، دیمترا بھی ایشی ہستاں دگہ۔ من بلے کمال گپ ایشی کہ انگت تک منا یاد ہیں۔ یہ سور وغیرہ انگت تک منا آ سبق انچو من یعنی گشتہ بیتا کہ فل دماغ توکا نشتہ بیتا۔ خیر، من ادا بینجو کنگ ءَ اتاں۔ اتفاق ہبرے کہ یک رندے یک انچیں طوفانے، یک اورے، یک مزنیں یک طوفانے ات۔ گڑا مئے ہمے کلب ایشی یک سائیڈے ءَ چہ لڑت کپت، چھت ایشی ءَ۔ چہ چھت کپت و چیزے ٹیم ءَ کلب ءَ بند بی۔ تو نوں چنچو وہد ءَ شتگے استاد کرا؟ اے وتی عمر کم چنچو کہ اے تے، آ، منی برات ءِ گوشگیں کہ 8 سالے بیتگے تو۔ منی برات ءِ گوشگیں کہ تو 8 سالے بیتگے، من ترا استاد ءِ کرا برتا۔ بلے منی وتی خیال ہمیش کہ من 10، 11 سالے بیتگاں، منی خیال ءَ۔ بلے برات ءِ گوشگیں کہ 8 سالے تو بیتگے، من ترا استاد عمر ءِ کرا برتا۔ جی۔ اللہ بہتر زانی، 10، 11 بیتا یا 8 بیتا، بلے منی خیال ءَ من اے ٹیم ءَ 10، 11 سالے بیتگاں۔ خیر، نی ادا کہ سلسلہ کہ خلاص بیت، من پریشان بیت نا بھئی، نی گانا بجانا، یہ دگر آدگر دو ختم بیت تو۔ من پدا ادا چی اتکاں، ادا گل محمد نامیں مردمے، استاد گل محمد بکرا پڑیا۔ ایشی کسان کہ کلبے است ہمدا ما آتکاں ایشی کرا۔ ما گو یوں بینجو ادا سوچی ہو بیا، بلوچی آدی۔ تو ایشی گو ما لگتاں، یہ چارے بھائی، یہ وہ تیار ہیں بچکے ہوا۔ پتہ ما استائی وغیرہ منا یاد اتاں۔ گڑا ما یہ استاد بھی گو، من کلاسیکل لوٹاں، ما کلاسیکل لوٹاں، یہ گانا مانا ایشاں بل۔ گڑا ایشی ءَ بیچارگ ءَ ہرچی کہ ایشی ءِ وت وس ہست ءَ ایشی ءَ منا گوشان کتاں۔ بلے آخری ءَ پدا وت گوشتے، چی نی من ترا براں وتی استاد ءِ کرا۔ واہ۔ او، منی حساب ءَ چہ نی تو ہرچی کہ منا ہست ءَ من داتاں۔ زانگ ءَ ایشی۔ او، تو بہرحال آئی ءَ پدا منا ہچو تا گوشتا، بارے منی دلبڈی ءِ واسطہ گوشتگی ءَ چیا گوشی، تو اتکگے منی کرا شاگردی ءَ، بلے من ہمے سمجھاں تو منی استاد ئے۔ واہ۔ ابا سادہ مردم اتاں، ہرچ استادے کرا من شتگاں، درو درویش صفت سادہ مردم۔ شمئے وشباتی بوتا استاد۔ وشباتی بیتا۔ اچھا، اودا چی منا کاری استاد محمد یعقوب کرا، کلاکوٹا۔ آئیے استاد ہے نا۔ ادا منا آرتے استاد کرا، استاد منا ایک قسم تو بگو انٹرویو کو۔ آج استاد وتی خبر کتاں۔ استاد من جست کو تو کجا نشتگے؟ من گو کلاکوٹا نشتگاں۔ چی کمال ہے؟ کلاکوٹا نشتگے، سکا روگے ہودا۔ گڑا کلاکوٹا اے کلب ترا نزدیک ہے، ہاں۔ من گو بس منا اودا خبر کتا بھی گل محمد نامی مردمی، من شتگاں ہمودا۔ اے ٹیم ما ادا اتکگاں، اے ٹیم منی استاد کرا یکے منی ہم نامی ات، نور محمد نامی، آئی سک باز وش بینجو جتا بیتا۔ نور محمد نامی اتی۔ او خاص طور سرا آئی ءَ ہما یک ہندی گانا ہستا، کوہو کوہو بولے کوئلیا، بینجو سرا ایشی انچو وش جتا بیتا، یکدم منا انچو شخ جذباتی کتا بیتا، باز وش جتگے۔ او دومی مردم عثمان بیتا۔ عثمان سکگا بیتا اے ٹیما۔ عثمان پدا انچیں شرمیلیں مردمے آ زمانگا، او بالکل آئی دپا ہبر ہی نہ بیتا، بس وتی کارے گما کارے کتا بیتا۔ یک رندے من یک مردمے گو چی عثمان ءَ ما انٹرویو اش کتا، آئی گوشتا کہ من اودا کلبا شتگاں، استاد نورل ہمودا بیتا پیسرا چی۔ بلے منا یاد ہے کہ من شتگاں، عثمان ہمودا بیتا پیسرا۔ بہرحال۔ ہاں نا؟ تو بہرحال منا یاد ہے، ما ودا اشتگ اتاں، عثمان پیسرا ہمودا بیتا۔ خیر، تو استاد منی گم جست پرس کتاں، پدا گوشی، بس تو بیا ہمدا بیا۔ شریں، نی ما اتکاں ادا۔ نی ادا استاد یعقوب جو ہستیں، ایشی کرا گراموفون کمپنی ءِ ریکارڈنگ وغیرہ بینت، ایشی کرا چے، مطلب شریں بینجو ماسٹرے بی نا، او وت بینجو بھی بنائینی۔ استاد محمد یعقوب۔ اچھا، استاد محمد عمر بھی بینجو بنائینی، استاد گل محمد بھی بینجو بنائینی، جننتے بھی، بنائیننتے بھی۔ اچھا، ایشی تو بالکل کار ات، روزگار ات۔ بینجو بنائینگ استاد محمد یعقوب ہے۔ او۔ تو ایشی ءِ گراموفون کمپنی ءَ مثلاً شیر محمد گانا والا نام اشکتا ضرور۔ او سلیمان فقیر، صدیق کوکو، واحد، واحد چے بارے نام تے، دگہ یک واحد جولیا۔ ایشی کرا است اتاں لہتے گانا والا۔ یعنی استاد کلب ءَ رواں کاینت۔ او، رواں کاینت۔ بلے تئی ایشیں کہ تو نوں تئی دل گوش ما بینجو آیاں، ما بینجو آیاں۔ بلے نی ادا ما اتکگاں، منا بینجو سبق نہ رسگیں۔ چیا استاد مصروفیات، مانی مئے گپے ات نا، گراموفون کمپنی ءِ واسطہ آرٹسٹ درو ایشی کرا ہر وہدا کاینت، ہمودا گانا بجانے، ریہرسل وغیرہ اور محفلاں، پروگراماں۔ استاد وہدا پروگرام زیادہ تر سندھ ءَ بیتگاں۔ سندھ ءَ کجا؟ ہما جلوری وغیرہ گوشنتے، ہما سائیڈا، انٹیریئر ءَ۔ تو ما شتہ بیتگیں پروگرامانی گوما، ما پشت ءَ جوابی بیتگیں، چاپ والا بیتگیں، یا سامان ءَ چست کن، بازی ءَ چست کن۔ منا یاد ایں یک برے حیدرآباد ءَ پورہ نہ باجا منی بڈا بیتگ، ما ترگا بیتگیں۔ بہرحال ادا یک دو مردمے دگہ نام پش کپت۔ یکے عزیز دلشاد نامی ءَ قوالی جتگا۔ اے بلوچ ایں؟ بلوچ ایں۔ او یکے دگہ است سلطان نامی۔ آ بلوچ نہ ءَ، بلے بلوچی ءَ فل ات اور ہمدا بلوچانی توکا آئی ءَ شیمیتا۔ اے دو گشندہ جو استاں منی گوما ایشاں باز ٹیم گوازینتا نا۔ تو اے بھی ہمدا بینتے۔ سلطان استاد یعقوب کرا، کئی کرا، استاد عمر کرا، استاد گل محمد کرا بھی۔ اور اے دومی عزیز جو ہستیں، اے بھی منا گل محمد کرا چہ رسیتیں۔ بلے ادا بھی پدا ہمراہ بیاں۔ نی ادا منا زیادہ ٹیم نہ لگی چینے بینجو واسطہ۔ ما زیادہ تر ہمیں جوابی موابی چاپ بجاں، ما ہمیں چوٹو ہے نا۔ چوٹو والے حساب ما ادا بیگیں۔ تو ریکارڈنگ کے بینتے ہیں، گڑا استاد مارا بارتے ہیں۔ ما اودا رویں ریکارڈنگ ءَ ما چاریں، اے گانا مانا جننتے۔ گانا والے آں جاڑوکیں، ایشیں آئیں، ما اودا شیں، کدی آیانی نمبر ہے، کدی پیسرا مئے نمبر ہے۔ تو یک رندے شیر محمد ءِ یک گانے، یک گانے نے چار گانے اتاں، چار گانے ریکارڈنگ یا۔ ہمیں گانے ریکارڈنگ کنگ ءِ ٹیم منا ژانگ گونے، ژانگ جنگ ءَ ہما چنکڑا۔ جی ہاں۔ ہمیں جانجر؟ آؤ، جانجر، آؤ۔ ما یہ ریکارڈنگ ات کو ہمیں کنگ ءَ، ہمارے یک دگہ کمالے گپ ترا گوشاں۔ گراموفون کمپنی ءَ دو مائک بیتگاں۔ دو مائک، شیور مائک، ہما کلا والا مزنیں۔ جی۔ اے دو مائک ءَ گوما درستیں چیز چہ کنٹرول کتگاں۔ میان ءَ ایر بوتا، اودا طبلہ والا نہ، نشتہ نہ، اے یکے گلوکارے کرا بیتا۔ صحیح۔ آ مین گلوکارے گے نا۔ جی۔ بلے آئی ءَ انچیں سیٹنگ کتا، انچو کہ مرچی تئی کیمرہ مین ءَ سیٹنگ کتا۔ جی۔ آئی ءَ انچو سیٹنگ کتگاں، یک کیمرہ، یک چینے ادا لگتا، یک دگہ ہم ساز والے ہوں، ادگریں، آدگریں۔ مطلب سہ سہ چار چار مردم انچو کتگ انت کہ بھئی اے مائک شمے کارے گے، اے مائک شمے کارے گے۔ عجیبیں سیٹنگے بیتا آئی ءَ۔ اور اے درستیں چیز آئی ءَ کور کتگاں۔ مرچی تو بچار، مرچی بہتاتیں، ہشت ہشت 10 10 کیمرہ لگتا، بلے آ رزلٹ انگا بھی نہ دیانتے۔ بالکل، بالکل استاد۔ آئین کمال بیتا۔ اچھا، ہما کمال والا مردماں انت کا یک مردمے انگا ہستے جو آرٹ کونسل توکا کار کنگا ہیں۔ آئی نام اختر ہے۔ آ ریکارڈسٹ بیتا، اودا منا یاد ہیں۔ ساؤنڈ انجینئر ہے۔ آؤ، آئی کمال مردمے بیتا۔ اور آئی دگہ یک کمالے، یک رندے منی گوما کو شالیمار اسٹوڈیو، وہدے کہ ریکارڈنگ کمپنی بند بیت، گڑا شالیمار اسٹوڈیو پچ بیتا، ادا اسٹوڈیو ریکارڈنگ کیسٹ شروع بیتا نا۔ جی، جی۔ ہمیں دوران من شتگ اتاں یک گانے، یک ریکارڈ، یہ کیسٹ یہ کنگا، گڑا یک گانے اتکو من پستاں۔ منی وتی طرز ہیں، ما وت چے کتا نی گانے جنگ ٹما انترا یک جاگے ما کائیں ما پساں۔ وس کنے، ہرچی کنے، نئیتے منی حیران ہے یار، یہ طرز ما وت بنائیتا، یا آ ٹیما شر شر آئے گئے، انی چیا نہیں آئے گئے۔ ہرچی کنے نئے بھئی، منی خیال ءَ بارے ما چکرا ٹریک کت۔ تقریباً ہپت ہشت ٹریک بیت۔ ہاں، آ ٹائم ءَ لائیو بوتا، اگر گرت پدا دوبارہ شروع پدا بھی کنے ہو۔ نہ بے اگیں، ہمیں اختر ءَ منا توار کو۔ نور بھائی، آ جاؤ۔ ما اتکا، مسئلہ چی ہے؟ من گو یار، یہ انترا جو ہستے، ادا اتکا اٹکتا۔ نی منی خیال ءَ ما یہ انترا یل بھی دیا۔ وہ کہ نیا آئے گئے۔ صحیح۔ کہ آپ بولو ذرا۔ وہ ابھی بولو کہ ہو، ما، ہماری یہ کمرہ ہے، اسٹوڈیو نا، صحیح۔ ریکارڈنگ روم ہے۔ ما گوشت۔ استاد، اگاں اشکنائے نہ کمو شرتر بوت کت کہ۔ منا یاد نہیں، ہاں، انی۔ ہاں، صحیح۔ انی یاد نہیں کو کجام ہے۔ بہرحال، ما اودا اڑتگاں۔ من گوشی تو بگوشی، ما کمو گنگنائینت۔ یار کمال کی بات ہے، اس کو ایسے سے ایسے کر لو نا۔ ما گو ٹھیک ہے۔ ما انچو کو میں سر ہمت کری۔ حیران بیتاں۔ ارے اختر بھائی، آپ نے تو کمال کر دیا۔ یار کمال ہے یار، پھنسے ہوئے ہیں۔ میں حیران ہوں، کیا بات ہے، یہ تو کچھ بھی نہیں ہے یار۔ من وہ انچو عقل منی حیران بیت کہ یار، ایشی کمال ہے، بلوچی نہ زان بھی۔ دگہ ذاتے، دگہ قومے، بلے ایشی ہما تجربہ استاں، زمانگ ءَ چہ ہمے کارے توک ءَ ایں۔ ایشی چارتا ہے، اٹکگیں، چیا اٹکگیں، من جستے کو، ما یہ گو، اے جاگہ ہم اٹکگیں، ہمے جاگہ انچو گیشینتے من داتے، ما شت اولی ٹیکا پدا ریکارڈ بھی۔ واہ، واہ۔ اے مرد باز تجربہ کار مردمے، ایشی تجربہ دگہ یک چیزے ما دیستا۔ آ ٹائم ءَ ہما اسپول بیتگاں۔ جی۔ نا؟ اسپول ایشی باقاعدہ چو دیما ایر کتگاں، گانا لگگیں، یک جاگے گڑبڑ بیت، صبر کن بھائی۔ پدا چے چو دستے ما چش کتگاں نا۔ اسپول چکر رینتگاں چو۔ پدا جتگے بٹن، ہما جاگہ پورا اتکا۔ واہ، واہ، چے یعنی کہ اندازہ بچار۔ من اچو حیران بیتاں، گوشت یار چے تجربہ ہے بچار، ماشاءاللہ۔ نہ تئی دیما چین چیزے ہستیں کہ تا ترا ہما چے کنتے بھئی ادا انچو کہ، او، انی و ہمیں چیز درو ہستا نا۔ آ زمانہ ما چے دستے ما چچوشی کتا آورتگی۔ او جا لگو شروع، او، او بھائی ہماری آت۔ پدا ہمیں جو ایڈٹ کنگ نا۔ جی۔ ایشی کمال بیت ایڈٹ کنگے۔ واہ۔ بہرحال، اے مرد واقعی باز کاری مردمے، انی بھی ادا ساؤنڈ سرا ہیں۔ آرٹ کونسل توکا ساؤنڈ سرا انگا بھی۔ چیا ما یک دو بارا دیست، چیا ما درست کو، چیا ما راتکگاں ہمدا کارا لگے۔ مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکن۔